گوشی شریں سوجے تو منا دات۔ گڑا مردمانی دلگوش گوشی ہمانگو بی منی گوں تئی پچارا نہ باں، پرچا زنڈینے بڈا کپاں گڑا۔ گڑا منی تئی پچارا نہ باں کہ من تو چی کتا، گڑا ہمائی گردن ءَ در سوار باں۔ آخر کار ہمے پیما بی چکے پیدا بی اور اے جنین آدما ہمے چکا را زو، مردما گوں چک تو کجا چی آرتا؟ گوشی چک ہمودا ما پسانی چارینگا شتگوں نا۔ گڑا من کدی کدی تنیگ بیتگوں، من ہمائی ءَ جرے کڈک ءَ شتا آپ وارتا، اے چک ہمے جرے ءِ نشانی۔ ابا جناب، ڈنڈو، گولا، مردما، گاسلیٹ ءِ ڈبہ، سرا کتنتے، گوشی، ای ما گوشتا، صوفی، ای درویشی، برے ایشی ءَ گوشی، ما کڈکارا بن دیں آس ءِ گوما۔ مخلوق خدا جپتا پیداگی۔ ابا جناب، اتکا ادا۔ گپت ایشیارا، بیچارگ نشتگا تسبیح دستا ات، گپت ہمے تسبیح ٹکر ٹکر کو دور داتنت، گپت سرے میدانا کشانش کو ڈنا۔ او کی مردم منی گناہ گوشی خبیث درائے ڈنا گناہ ہے۔ ابوک۔ اے معصومیں چک، ترا سوگندے ہما پروردگارے کہ ترا پیدا کتگی۔ منارا حال بدے و تمامی دنیا ءَ حال بدے، بگوش کہ تئی پت کئیں۔ ہاں، سبحان اللہ۔ بحق الذی خلقک ان تخبرنی من ابوک۔ چکا چم پچ کتاں، جریہا را چارتی۔ اور ای چک ءِ زبان ءَ دو روچ نہ بیتگ ءَ، اے چک ءَ پیدا بیتگ ءَ، اے چک چو مثل مزنیں مردمانی پیما ہبر ءَ لگے۔ چے گوشتے؟ گوشی، ان ابی فلان الراعی، من فلان شپانک ءِ چکاں۔ دنیا حیران بی۔ نی جنین ءَ را کہ چم تورے دا، جنین ءَ گو راست گوشی۔ شپانک ءَ را گتے دو ہیزران ءِ چوپ، گوشی برابر ایں۔ نی اتکاں چو رہ دست پاداں کپتاں، کوشانی سرا کنگا لگتاں کہ ما تئی نی عبادت خانہ ءَ سور و چاندی ءِ گوما ترا اڈ کنے دیں۔ گوشی مہربانی ایں، منا سور و چاندی نہ لوٹی، منی ہمے کڈک ءَ منا اڈ کنے بدیے۔ مہربانی ایں، شمئے سور و چاندی ءَ من نہ لوٹاں۔ سمجھتے؟ مرا بخیر تو امید نیست، بد مرسان، منارا تئی خیر شمئے امید نیست، کہ نقصان مصیبت من چکا دور مدیتا۔ تو عزیزان محترم یاد بکنے، اے است چارمی چک ات کہ ایشی ءَ ہبر کو کسانی حالتا۔ پنچمی چک، پنچمی چک ءِ واقعہ خود قرآن ءِ توکا موجود ایں۔ یک جہودیں بادشاہی ءَ آسے روک کت، بتے ایر کو آئی ءِ کنارہ ءَ، اور وتی میتگ ءِ مردماناں گوشتی کہ شما وتی دین یلہ داتا، بت پرستی یل داتا، مومن بیتگے، مسلمان بیتگے، بیائے اے بتارا سجدہ بکنے، اگر نہ من شمارا آس ءِ توکا دور دیاں۔ بابا مردم آیان بیتا، ایمان جوہر چشیں جوہرے نہیں کہ مردم وقتی یک برے ایمان بیاری رندا کمزور بی، ہر کس بیا آس ءِ توکا دور کن۔ بتارا ما سجدہ نہ کنیں، ایشی ما وتارا کشیں، آس ءِ توکا سچگ قبولی، لیکن بتے سجدہ نہ کنیں۔ اے ہمے وہدی ہمے آہستہ آہستہ چی بی، یک زنے با طفل آورداں جہود، یک زنے با طفل آورداں جہود، پیش آں بت و آتش اندر شعلہ بود۔ یک جنینے آرتے اور کسانیں معصومیں چکے آئی ءَ را گون ات گوں، جنینے آرت پیش بی۔ گفت اے زن پیش این بت سجدہ کن، گفت اے زن پیش این بت سجدہ کن، ورنہ در آتش بسوزی بے سخن۔ اے جنیں آدم، اے بتارا سجدہ بکن، اگر نہ ہنچو کہ اے دگہ من دور داتگاں آس توکا، ترا بھی دور دیاں آس توکا۔ ظالمیں بادشاہ گو، بود آن زن پاک دین و مومنہ، بود آن زن پاک دین و مومنہ، سجدہ آن بت نکرداں موقنہ۔ جنین ءَ گو کہ ما گردن منی جدا بہ بی، لیکن بتارا سجدہ کنگ نہ بی۔ تو ایشاں دی کہ اے جنین آدم نہ منی، گوشی سپاہیگاں بگرے اے جنین ءِ بغلا چی ایشی چکارا بچاپے آس ءِ توکا دور بدیے۔ طفل ازو بستید و در آتش فگن، طفل ازو بستید و در آتش فگن، زن بترسید و دل از ایمان بکن۔ چک وقت آسا روگیں، جنین دل لرزگا لگے، منی چک سچی، منی چک میری، منی چک تباہ بی، منی چک فریاد کنتے، دل توکا کمزوری پیدا بی۔ خواست تا او سجدہ آرد پیش بت، خواست تا او سجدہ آرد پیش بت، بانگ زد آن طفل انی لم امت۔ سبحان اللہ۔ طفل کیسے کپتا آس ءِ توکا، مات لوٹی کہ من سجدہ بکناں بتارا تاکہ منی چکارا بکشنتیں۔ چکا آس ءِ توکا جواب دا، اماں من نہ مرتگوں، من زندگاں۔ اور پدا چی گوشی؟ اماں اندر آن مادر کہ من اینجا خوشم۔ اماں تو بھی آس ءِ توکا بیا بچار من چطور وشاں۔ اندر آ مادر کہ من اینجا خوشم، گرچہ در صورت میان آتشم۔ ظاہر ءَ تو گندے ما آس ءِ توکا آں، بلے تو وت ہم بیا بچار کہ چونیں شریں باغے خدایا مارا داتا ادا۔ وقتی کہ چکے ہبر کہ ماتا اشکتا، ماتا بت یلہ دا، دور کو وت آس ءِ توکا۔ مادرش انداخت خود اندرو، دست او بگرفت طفل مہرجو۔ وقتی کہ ماتا وتارا آس ءِ توکا دور دا، چکا زو وتی ماتے لنککا رجت، گوشی، بیا اماں، بچے یاسمی پلے، ای گلاب پلے۔ سبحان اللہ۔ اشکرانا دستا کن پیداری تی، ای گلاب پلے، ای آسمی پلے۔ مات جا آس توکے اور آس نہ سوچی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بادشاہ حیران ہے، یہ آس چونے آس مصیبت، یہ مخلوق درو دور کنگے نی آس توکا، شما بتا سجدہ نہ کنی، مارا آس لوٹی، درو دور کنگے اور درو زندگا سلامتا چکر رگا گوشت جانا باغیچہ گشت کنگا۔ نی ایشیا غصہ عقلی ایشی دیمے گوں آسا کو، نی گوں آس سرا زہریں۔ روبہ آتش کرد شہ کی تند خو، آں جہاں سوز تبی خوت کو۔ دیمے گوں آسا کو اور گوشتی کہ او آس، تو ہر چیزا سوچے، مرچی چون بیتا ترارا؟ دارا تو سوچے، ہر چیزا تو سوچے۔ اے مردمانی گوشت پوست من دیم داتگاں، ایشاں تو نہ سوچے، مرچی ترا چونیں باریں؟ خیرے؟ تئی گرمی شو، تئی اثر شو، تئی تاثیر شو چی؟ اللہ آسا را زبان پر کو۔ آس گوشی، گفت آتش من همانم آتشم۔ گفت آتش من همانم آتشم، اندرآ تا تو ببینی تابشم۔ گوشی، ما ہما آساں یار، من نہ بدلتگوں، اگر ترا شکی کمو پادا ایر کن تو سی توکا خبر کپیتے گڑا ما سرداں یا گرماں، تو بیا تو سی نزدیکا۔ طبع من دیگر نگشت و عنصرم، طبع من دیگر نگشت و عنصرم، تیغ حقم هم به دستوری برم۔ منی گویا کہ منی طبیعت کہ ہستی تبدیل نہ بیتا، منی طبیعت نہ بدلتا۔ من ہستاں بروکیاں، سوچوکیاں، لیکن منی اختیار وت منی مالک ءِ دست ءَ، منی اللہ ءِ دست ءَ۔ منی رب کہ گوشی بسوچ، من سوچاں، گوشی مسوچ، من نہ سوچاں۔ ایشانی متعلقہ حکمے کہ من گلزار بہ بیاں، گلزار بیتگوں، بلے یار اگر تو اتکے ترا خبر کپی گڑا۔ تو عزیزان محترم، اے پنچمی چک ات، ششمی اور آخری چکے گا گوش بدارے۔ اور اشیا چہ بعد انشاءاللہ گڑا دعا لوٹیں ختم کنیں۔ ششمی چک مئے گو شمئے نبی محمد رسول اللہ زمانہ ءِ چک انت۔ ہاں، آخری چک ءِ واقعہ زمانہ نبی محمد ءِ گے۔ گوش بدارے، دل سرد بی، چم سرد بیاں، نور پیدا بی۔ قربان بہ بے محمد ءِ نام ءَ۔ عزیزان محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا یک مشرکیں جنی آدمی ات۔ اور اشی ءِ سیاد وارثاں ہمیشہ رسول اللہ ءَ را ایذا داتا بیتا مکہ ءِ توکا۔ ہر وھدی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دچار کپتا بیتا تو ای جنی آدم ءَ ہم پیغمبر ءِ شان ءِ توکا بے ادبیں الفاظ گوشتا۔ پیغمبر ءَ را بد رد گوشتگی، زاہ داتگی، سبکیں ہبری گوشتا۔ آخرکار لیکن رسول اللہ توجہ نہ کتا شتا۔ کچھ بکی تی کاروان وتی راہ گوزی۔ ہاں، سبحان اللہ۔ قافلہ روگیں، برزا آسمانا ماہ درتکا شتا، ماہ چیکا روشنی دنتے کہ کاروان وتی راہ بگندی۔ ماہ کار روشنی دئیگیں۔ اور کچک ءِ کاریں بکگ کہ قافلہ میلی روگا۔ ارے ماہ نور می فشاند و سگ بانگ می زند۔ تو ہر کسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہی ات، آئی کار روشنی رسینگیں، کسے بک بک کن وتی ولزان۔ آخر کار یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم روگایا، ای جنی آدم وتی دو ماہی چکے ہم گون ات، کتا ات، اور جنی آدم رسول اللہ بالکل دو پہ دو ملاقات بیتا۔ جنین ءَ وتی عادت ءِ مطابق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان ءِ توکا گستاخی شروع کو کہ نبی بنتا، دعوی نبوت کنگیں کہ بیا نبی آں ما، منی سرا وحی پیداگیں، منی سرا جبریل پیداگیں، منی سرا فلانا پیداگیں، طعن و تشنیع کنگا لگے۔ جنین ءِ زبان کہ دراج بی، مردین بھی درو مچ بیتا۔ نی رسول اللہ نیلی کہ برو، ہنچو بے دم کتگ۔ حضور انور صلی اللہ علیہ وسلم چمانا چست کو وتیگا، ہمے معصومیں چکارا چارتی، ہمے جنی آدم چک، ہمے جنی آدم چیر مچی دو ماہ چکارا محمد رسول اللہ نظر چست کو چارے۔ چکا وقتی کہ رسول ءِ چم مبارکانی چارے، پیشانی مبارک محمد ءِ چکا کہ دیستاں، چک گوشگا لگے، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا محمد ابن عبداللہ۔ جنین حیران بی، منی چک، منی چک محمد ءَ خدائے رسول گوشگ۔ اے معصومیں چک کہ اول تو ایشی ہبر کنگ تعجب خیزی، 2 ماہ چکی۔ تو حضور علیہ الصلوۃ والسلام ہمے چکارا گو، اے فرزند، واقعی تو چیزے گوشے صحیح ہے، من خدائے رسول ہاں، من محمد ابن عبداللہ ہاں، من عبد المطلب نماسگ ہاں۔ لیکن بلے من ترا جست کناں کہ ترا کیا سوج دا؟ تو چتو زان؟ تی مات من و نہ زان، تو چتو من زانے کہ من خدائے رسول ہاں؟ ہاں، چکے جواب گوش دار، گوشی، منارا منی پروردگار اور جبریل امین حال داتا کہ تئی دیما کہ اوستاتا اے دوئیں جہان سردار محمد۔ جبریل بھی آ ساعتا موجود ءَ، فرمائیتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے چکارا تو جست بکا کہ روح الامین کئیں؟ اے گوشی من روح الامین سوج داتا، تو جست بکا کہ روح الامین کئیں؟ حضورا کہ جست کو کہ روح عبد العزى، والعزى اسم للصنم۔ گوشی منی نام، منی پت ماتا مشرکانہ نامے بستا، منی نام عبد العزی ایں، عزی بتے نامے، اور منی پت ماتا منا گوشتا کہ عزی بندہ ایں۔ اے نبی، من تی قربان بباں، منی نام ءَ بدلین، منی نام ءَ تبدیل بکن۔ حضور فرمان کو، انت عبد اللہ و اسمک عبد اللہ، تئی نام ما بدلین، تا مرچیگا چہ بعد تئی نام عبداللہ ایں۔ عرض کو، یا رسول اللہ، منی واسطہ دعا بکن کہ اللہ منارا تی خادمانی توکا شامل بکن اور بہشت منا اللہ برسین۔ حضور ہما ساعت دعا کو، ہما ساعت دعا خیر کو۔ تو بچکا چے جواب دات؟ سعد من آمن بک و شقی من کفر بک۔ نیک بختے ہما مردم کہ تئی سرا ایمان کاری، بدنصیبے ہما مردم کہ تئی سرا ایمان نیاری۔ ماتا وقتی دی کہ منی چک ایچ زنڈیں گفتگو کنگے، نی گڑا ادب سرا رسول اللہ دیما اوشتات، عاجزی کنگا لگے، عرض کتی، یا رسول اللہ، من گنہگارے آں۔ ما یک مدتی آ چی جہالت اور گمراہی توکا مبتلا آں۔ ہنی من پشیماناں، اے چکا منارا مزنیں سبقے دات، لہذا من تئی دیما اقرار کناں، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ عزیزان محترم، مات مسلمان بی چک برکتا چی، اور ای چکا محمد رسول اللہ شہادت دات رسالت طفلی توکا۔ تو بہرحال عزیزان محترم، من عرض کنگا اتوں کہ اے اللہ، تو ہما پروردگار ئے کہ تو یوسف علیہ السلام ءَ آئی فریاد تو گوش داشت اور چاتا چی آئی ءَ را نجات دات۔ تو ہما اللہ ئے کہ تو آئی ءَ را، یوسف علیہ السلام ءَ را زلیخا ءِ گویا کہ پنجہ ءَ چہ بچائینت اور تو آئی ءَ را زلیخا ءِ گویا دست بردا چہ کشت اور آئی ءِ پاک دامنی ءِ واسطہ تو چکارا زبان پر کو کہ آئی ءَ گواہی دات کہ یوسف بے گناہ ایں۔ اور ہمے پیم ءَ سیمی جیل خانہ، سیمی مصیبت آئی سرا جیل خانہ گا کہ جیل توکا زلیخا ءَ دیم داتگا، لیکن اللہ رب العزت ءَ اودا چی بھی آئی ءَ را عزت گوما کشت۔ یہ ہما اللہ ہے کہ آ وتی بندہانا ہر مصیبت آئینی غورسی کنتے اور فریاد آئینی گوش داریتے۔ تو ما واسطہ دیں کہ اے اللہ، ہما نیکیں وتی بندیانی صدقہ ءَ چہ پروردگار مئے فریاد ءَ بھی گوش بدار۔ اور ما مرچی شپا اے اللہ تئی بارگاہ ءَ چیزے کہ دعا لوٹیں، اے اللہ مئے دعایانا گوش بدار، مئے دعایانا قبول بکن پروردگار ذوالجلال۔ تو عزیزان محترم، چونکہ 1 بج لگتا، اور پدا صلاۃ و تسبیح بھی مارا شمارا وانگی ہے، صلاۃ و تسبیح۔ لہذا صلاۃ و تسبیح ءِ واسطہ ہم یک کلاکے دگہ لوٹی، نماز یک کلاکے داری، اور صلاۃ و تسبیح نمازا اگر شما بوانتا تو مزنیں خیر و برکت گندے انشاءاللہ۔ صلاۃ و تسبیح کتے ہمیں بسک کتے۔ ای نماز پیغمبر رسول اللہ وتی ناکو حضرت عباس را سوج داتا بیتا۔ اور فرمائنتگی کہ اے عباس، اے منی شریں ناکو، اگر تو ای نمازا را، اگر تی طاقت ہستی تو روچی یک برے بوانی، اگر روچی یک برے ونتی نہ کنے، ہفتگی یک برے بوانی، ہفتگی یک برے ونتی نہ کنے، ماہی یک برے بوانی، ماہی یک برے ونت نہ کنے، سالی یک برے بوانی، سالی یک برے ونت نہ کنے، عمر توکا یک برے بوانی، بلے ضرور بوانی کہ اے نماز تئی کسانیں گناہ، مزنیں گناہ، پہ زانت کتگیں گناہ، پہ بیالی کتگیں گناہ، چیریں گناہ، ظاہریں گناہ، ہر چی کہ ہستاں اللہ رب العزت درستاں معاف کنت۔ نماز کے پہلے نیت اشیں کہ چار رکعت نماز تسبیح من وانا، صلاۃ تسبیح من وانا۔ اور اے دگہ نمازانی پیما چار رکعت نیت بکاں، نفل نیت۔ اولی تکبیرا کہ تو گوشے، دستاں گوشا چست کنے اور دستان وتی بندے، سبحانہ بوان، انچو اے دگہ نمازاں وانے، پدا الحمدارا بوان، انچو اے دگہ نمازاں وانے، یک سورتی بوان گوں، انچو اے دگہ نمازاں وانے۔ چرائیا چہ بعد 15 برا اے تسبیح را بوان، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ 15 برا بوان۔ 15 برا کہ ونتے، نی گڑا اللہ اکبر۔ اے تسبیح کہ ونتاں، پدا اے تسبیح را 10 برا بوان، ہمیں سبحان اللہ والحمد للہ کہ 10 برا بوان۔ 10 برا وانگا رند سمع اللہ لمن حمدہ، ربنا لک الحمد گوشے اوشتے، اوشتے۔ تو اوشتگا رند سجدہ مرو بوشت، ہمیں تسبیح را 10 برا بوان۔ نی برو سجدہ۔ سجدہ توکا ہمیں تسبیح را 10 برا بوان۔ اولی سجدہ چہ سرارا چست کنے نندے، دومی سجدہ مکاں بنند، 10 برا ہمیں تسبیح بوان، نی برو دومی سجدہ۔ پدا دومی سجدہ 10 برا بوانے۔ پدا دومی سجدہ چی کہ تو پاد کائے، اے دگہ نمازاں یکیں چیکا مردم پاد کئے۔ لیکن اے نماز توکا یک چیکا پاد میا دومی رکعتا۔ دومی سجدہ چی کہ سرا چست کنے، بنند۔ یک ساعتے بنند، 10 برا ہمیں تسبیح بوان، نی پدا پادا بو۔ تو اے پیما یک رکعتی توکا 75 برا تسبیح وانگ بی اور چاریں رکعتانی توکا 300 تسبیح بیتاں۔ اے چار رکعت کہ تو پورا کتانی، اللہ گورا دعا ہر چی تو لوٹے اللہ قبول کنت۔ باز مبارکیں نمازے، شریں نمازے، اور اے نماز را انشاءاللہ وانتاں، اللہ تعالی دین دنیا خیر و برکت شمارا نصیب کنت۔ اور نی اللہ رب العزت بارگاہ دعا ہم لوٹگی۔ مرچی من انچو عرض کتگا کہ مرچی مناجات شپیں، دعا لوٹگ شپیں، فریاد شپیں، عاجزی شپیں۔ اجتماعی صورت ہم ما شما دعا لوٹیں اور پدا انفرادی صورت بھی ہر کس دعا بلوٹیتیں۔ اللہ رب العزت بارگاہ انشاءاللہ محروم نہ بیں ما شما۔ اللہ تبارک و تعالی مارا شمارا انشاءاللہ ضرور نصیب کنت۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم أهلك الكفرة الباغية الفجرة، اللهم زلزلهم اللهم شتت شملهم، اللهم مزق جمعهم، اللهم دمر ديارهم، اللهم خرب بلادهم، اللهم نكس أعلامهم، اللهم نكس أعلامهم، اللهم نكس أعلامهم، اللهم اجعلهم وأموالهم غنيمة للمسلمين يا الله، يا الله. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم ارزق أهل الإسلام اجتماعا واتحادا واتفاقا، ووفقهم لما تحب وترضى. اللهم وفقنا لما تحب وترضى، واجعل آخرتنا خيرا من الأولى. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. اللهم افتح بصائرنا وبصائر المسلمين. اللهم اشف أمراضنا وأمراض المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اقض ديوننا وديون المسلمين. اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم اغفر لنا ولأستاذينا ولوالدينا ولمشائخنا ولأحبابنا ولإخواننا ولأخواتنا ولجيراننا ولمن له حق علينا ولمن أوصانا بالدعاء واستوصانا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الفقر وقنا عذاب الموت وقنا عذاب الحشر وقنا عذاب الدين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم افتح بذكرك أقفال قلوبنا. اللهم انفعنا بصالحي زماننا ولا تحرمنا بركتهم واجعلنا منهم. اللهم لا تحرمنا بركة ما عندك بشر ما عندنا. اللهم لا تفرق جمعنا هذا إلا بذنب مغفور وسعي مشكور وعمل مقبول وتجارة لن تبور. يا من يرى ما في الضمير ويسمع. يا من يرى ما في الضمير ويسمع، أنت المعد لكل ما يتوقع. اے اللہ، تو ہما ذات ئے کہ مئے دل ءِ حالانی زانوک ئے۔ خدایا، ظاہر ءَ ما ہرچند وتارا پاک پیش بداریں، لیکن اے اللہ، مئے دل ءِ سیاہی ءَ را تو زانے۔ خداوندا، گوں تو کجا ہبرے چیر دئیگ نہ بیتیں۔ يا من يرى، يا من يرى الرجا للشدائد كلها، يا من إليه المشتكى والمفزع۔ اے اللہ، ہر وھدی سکی گراں، مصیبت گراں، تکلیف گراں، مارا پروردگار دستاں تئی دیمگ ءَ دراج کنیں۔ خداوندا، سکیانا مئیگا دور بکن۔ اے اللہ، مئے تکلیفانا دور بکن۔ يا من خزائن رزقه في أمر كن، امنن فإن الخير عندك أجمع۔ اے اللہ، تمام خیر خزانہ تئی گورایاں۔ اے اللہ، سخی پروردگاری ئے تو، اے پروردگار۔ اے اللہ، اے اللہ، قصور چمائیں، گناہ چمائیں، نادان ما وتیں۔ اے اللہ، اے پروردگار، شپ و روچ ما گناہ کنگائیں، لیکن اے اللہ، تو پردہ پوشی فرمائینگائے۔ اے اللہ، اے اللہ، انگا ہم مئے پردہ پوشی بکن۔ ما لي شفاء فقري إليك وسيلة۔ ما لی سوی فقری الیک وسیلة، فبالافتقار الیک فقری ادفع۔ اے اللہ، من محتاجاں، اے اللہ، منارا کس سہارا نیستی۔ اے اللہ، منی سہارا توے۔ اے اللہ، منی پشت و پناہ توے۔ اے اللہ پروردگار، اے اللہ، تئی گورا نزدیک پیداگاں مولا۔ پاد منا نہ برگایاں کہ من شرمندہ آں گناہاں چہ مولا۔ میزاں میزاں کنزانا پیداگاں خدایا، نزاناں باریں تو منا قبول کنے یا رد کنے۔ الہ العالمین، منی گناہانا مچار، وتی دریائے رحمتارا بچار۔ اے اللہ، منارا مچار، وتی نبی محمدارا بچار۔ اے پروردگار ذوالجلال، تئی حبیب فرمان کتا کہ اگر گنہگاریں بندہ اللہ نزدیکا یک بچلی بیایا تو اللہ آیانی دیما یک دستی کہتی۔ اگر گنہگار یک دستی بیاینتی تو اللہ یک گوازی نزدیکا کہتی۔ اگر گنہگار یک آہستہ آہستہ میزاں میزاں بیاینتی اللہ گورا، اللہ درکنانا وتی بندہ گورا کہتی۔ خداوندا، ما ہم پیداگیں، تئی رحمتانی چادر چیرا پیداگیں۔ اے اللہ، مارا وتی رحمتاں چہ بہرہ مند بکن۔ ما لی سوی قرعی لبابک حیلة، ما لی سوی قرعی لبابک حیلة، فلئن رددت فأی باب أقرع۔ خداوندا، دروازگ رحمت، دروازگ رحمت زوتی تک ما وتا رسینتا پروردگار۔ اے اللہ، دست ما زلفیا ایر کتگاں۔ اے اللہ، زلفیا را ما ککینگیں پروردگار، باریں رحمت دروازگ پچ بی کہ نبی، اے اللہ۔ خداوندا، وتی گنہگارانی واسطہ دروازگ پچ کن پروردگار۔ اے اللہ، خدا، یہ سہارے نیستی مارا۔ اے اللہ، مئے گناہانی معاف کنگے سہارا توئے پروردگار۔ اے اللہ، مئے زندگی توکا چشیں یک ساعتے نہ گوستا کہ ما گناہ نہ کتا۔ بے گناہ نہ گزشت بر ما ساعتے، بے گناہ نہ گزشت بر ما ساعتے، از حضور دل نکردم طاعتے۔ خداوندا، نہ مئے نماز پوریں نمازاں، نہ مئے روچگ پوریں روچگاں۔ خداوندا، اے اللہ، مارا وتی نماز و روچگانی سہارا نہیں، اے اللہ، ما تئی رحمت لوٹوکیں۔ اے اللہ، مرچی رحمت دروازگ ہر کسی واسطہ پچ بیگا ہے، خدایا، مئے واسطہ بھی رحمت دروازگ پچ بکاں۔ اے اللہ، ما گنہگاریں پروردگار۔ اے اللہ، مئے گناہاں معاف بکن پروردگار۔ خداوندا، گناہاں معاف بکن اے اللہ۔ اے اللہ، اے اللہ، دروازگ رحمت پچ بکن پروردگار۔ خداوندا، خداوندا، نزانی زندگانی چنچو روچ پش کپتگاں، مئے اللہ، مارا پاک و صاف بکن گناہاں چہ مولا۔ اے اللہ، اے اللہ، وتی نیکیں بندیانی صدقہ ءَ گناہاں معاف کن پروردگار۔ ما لی سوی قرعی لبابک حیلة، ما لی سوی قرعی لبابک حیلة، اے اللہ، دروازگ کدی پچ بی پروردگار؟ خداوندا، دروازگ رحمت ءَ پچ کن پروردگار۔ اے اللہ، اگر خدا نخواستہ تو مارا تیلانک دات، گلینت، ما کجا برویں پروردگار؟ اے اللہ، گناہاں معاف کن پروردگار۔ اے اللہ، گرانیں بوجھے مئے گردنے پروردگار۔ اے اللہ، دیما سختیں منزل پیداگا اے اللہ۔ اے اللہ، تہاریں قبر ءَ چون کنی پروردگار؟ خدایا، نبی ءَ را چون دیم پیش دارے اے اللہ؟ بردر آمد و بندہ بگریختا، بردر آمد و بندہ بگریختا، آبروی خود با عصیاں ریختا۔ خدایا معاف کن پروردگار، اے اللہ معاف کن پروردگار۔ ما لی سوی قرین بابک حیلة، ما لی سوی قرین بابک حیلة، فلئن رددت فأی باب أقرع۔ خدایا، تو اگر زانے کہ دگہ دروازگے ہستیں، گڑا دروازگ ءَ پچ مکن پروردگار۔ اے اللہ، اے اللہ، معاف کن پروردگار۔ اے اللہ، بزرگانی صدقہ ءَ چی مئے گناہ معاف کن پروردگار۔ اے اللہ، اے اللہ، معاف کن پروردگار، معاف کن پروردگار۔ اے اللہ، اے دامن ءَ را تئیگا دست جتا ما پروردگار، ایشاں مچنڈ پروردگار مئے دستا۔ اے اللہ، اے اللہ، نبی صدقہ ءَ چی، اے اللہ، دروازگ رحمت پچ بکن پروردگار۔ اے اللہ، اے اللہ، رحم بکن پروردگار۔ اے اللہ، مرچی رحمت شپیں پروردگار۔ مرچی بخشش شپیں پروردگار۔ اے اللہ، مرچی آزادی شپیں پروردگار۔ خدایا، مئے گردن ءَ را آتش دوزخ ءَ چی آزاد بکن پروردگار۔ اے اللہ، مرچی روضہ پاک توکا محمد ہم دست بہ دعائیں۔ اے اللہ، نبی دعایانی توکا مارا حصہ نصیب بکن۔ اے اللہ، گناہ معاف کن پروردگار۔ ومن الذي أدعو وأهتف باسمه، ومن الذي أدعو وأهتف باسمه، إن كان فضلك عن فقيرك يمنع۔ اے اللہ، اگر تو وتی رحمت و فضل ءَ چہ ما دور بدارے، گڑا اے اللہ، کئے مئے سرا رحم کنت؟ خدایا، تئی دروازگا چہ کافر ہم دولت مند آیا۔ اے اللہ، کافرانا بھی تو محروم نہ کنے۔ اے اللہ، ما تئی نبی امتی پروردگار۔ اے اللہ، مارا وتی تمامیں گناہاں چی توبہ ایں پروردگار۔ اے اللہ، تمامیں گناہاں چی توبہ ایں پروردگار۔ اے اللہ، اے اللہ، اے اللہ، اے مقدسیں ماہ برکتا چی مئے دعایاں قبول بکن پروردگار۔ راز ما ببخش۔ بی نیازا با نیاز ما ببخش، گرچه غفلت کرده‌ایم اما ببخش۔ پای در گل ماندگان را دست گیر، پای در گل ماندگان را دست گیر، عذر ناهموار ما را درپذیر۔ باطن